انٽرنيٽ تي هڪڙو سلسلو هلائي رهيا آهيون جنهن ۾ اسان سنڌ جي ناليوارن شاعرن ۽ سگهڙن جي شاعري رڪارڊ ڪري انٽرنيٽ تي اپلوڊ ڪيون ٿا. اوهان سنڌ جا ناليوارا شاعر آهيو اسان چاهينداسين ته اوهان پنهنجي شاعري مان ڪا چونڊ اسان سان شيئر ڪيو. جي مهرباني سر تمام سٺي ڳالهه آهي ۽ اهو سلسلو به تمام پيارو فقيراڻو ڪو غزل آهي ڪو ياد آهي. آهي ته اهڙو پنهنجو حال ٿي ويو آ اهڙو پنهنجو حال ٿي ويو آ ڄڻ ڪو خام خيال ٿي ويو آ اهڙو پنهنجو حال ٿي ويو آ ڄڻ ڪو خام خيال ٿي ويو آ موتين جهڙا من مري ويا موتين جهڙا من مري ويا قربن جو ئي ڪال ٿي ويو آ ڏينهن مهينا هفتا راتيون سورن ۾ هر سال ٿي ويو آ ڪير ڀريندو تنهنجي عيوض ڪير ڀريندو تنهنجي عيوض جيون ۾ جو خال ٿي ويو آ. واھ. ۽ ٻيو آهي شعر آهي ته مون ته منافق تي ڳالهايو مون ته منافق تي ڳالهايو چهرو تنهنجو لال ٿي ويو آ. اهڙو پنهنجو حال ٿي ويو آ ڄڻ ڪو خام خيال ٿي ويو آ. ۽ پوء هڪ اڌ آهي ان جو شعر ياد ناهي چوسٽو جيڪڏهن آهي هڪڙو اچي ٿو ياد ته تون سونهن جوانيء جي ادا ۾ گم. تون سونهن جوانيء جي ادا ۾ گم مان دل جي آهه جي صدا ۾ گم ٿي بي خبر سجود ۾ وجود ويو ڄڻ ڪو بندو هجي پنهنجي خدا ۾ گم. واھ.